مستونگ بازار میں ناجائز تجاوزات اور ٹریفک کی بھرمار، رکشوں کی جگہ جگہ پارکنگ سے عوام کو سخت مشکلات کا سامنا ہے۔ بازار ایک چھوٹا سا ہمارا بازار ہے اور روڈ بھی تنگ ہے، تو یہاں پہ تجاوزات کافی حد تک جو ہے نا روڈ کے کناروں پہ جو ہے نا لوگوں کو مشکلات آنے جانے میں، ہمارے خواتین اور مائیں بچوں کو اسکول کا ٹائم جو ہے نا، اسکول طالبات کو جو ہے نا مشکلات ہوتی ہے، اور ٹریفک کے حوالے سے نظام بالکل درہم برہم ہے۔ آئے روز ہم جو ہے نا انتظامیہ اور اپنے ایس پی صاحب سے یہی کہتے ہیں کہ خدارا یہاں پہ جو رکشوں کا نظام ہے ان کے لیے کوئی طریقہ کار بنا دے، اور کوئی ایمرجنسی ہاسپٹل تک جانے کے لیے لوگوں کو پریشانی ہوتی ہے۔ یہاں پہ کوئی سڑک بنے، یہاں پہ اسٹریٹ لائٹ لگے، یہاں جو ہے نا وارڈ میں جو ہے نا کئی وارڈ ایسے ہیں وہاں پہ نالی نہیں، وہاں پہ ٹف ٹائل یا روڈ نہیں، تو ان چیزوں پہ خرچ ہونا چاہیے۔ اینو انتہائی ٹریفک نا ہرا نظام ءِ درہم برہم اور ریڑیک فٹ پاتھ نا زی آ سلوکو، داڑے کرے مخلوق نا دکان تا مونا ناجائز انگا تجاوزات آک کرے جوڑ مسنو، اور فٹ پاتھ نا زی آ کرے تینا ریڑیک سلفینو، فٹ پاتھ نا زی آ کرے بوٹ والاک کرے سودا کننگ ٹی ءُ، مونا کرے روچہ بننگ ٹی، رمضان بننگ ٹی، انتہائی مخلوق کرے تکلیف ٹی مریک۔ سہب ئنا ٹائم دا کس گدرینگ تپک، انتہائی داکا رکشہ غاتا کرے برمارے، داڑے کرے اسہ مارکیٹ اسے ننا ہراڑے کہ ننا زالبول آک کارہ بریرہ، اور دانا مونا کرے سہب آن شام اسکا دا جاگہ نا کرے نوجوان آک ہلکون تینگ رکشہ، رکشہ غاک تا کرے سلوکو۔ نن انتظامیہ آن دا جاگہ نا ایس پی صاحب آن ٹریفک پولیس آن کرے بار بار اپیل کرینن، خدارا ننا کرے روڈ آکے صاف کبو، دا جاگہ نا ٹریفک ءِ کرے بحال تخبو۔ عوامی اور سیاسی حلقوں نے مستونگ میں ٹریفک کی روانی برقرار رکھنے کے لیے ٹریفک پلان کی فوری تشکیل کا مطالبہ کیا ہے اور ناجائز تجاوزات کے خلاف فوری کارروائی کرنے کا بھی مطالبہ کیا ہے۔ فیض درانی، وش نیوز، مستونگ۔